तंबीह, मिलती जुलती आवाज वाले हरूफ जमा हो जाए तो उनमें फर्क का खास ख्याल रखा जाए। अलैसा सुबहु, हमजा ज़बर अ, लाम या ज़बर लै, अलै, सीन साद ज़बर सस, अलैसा, साद बा पेश सुबह पेश हु, अलैसा सुबहु, मीराथुस समावाति, मीम या ज़ेर मी, रा अलिफ ज़बर रा, मीरा, सा सीन पेश तुस, मीरासुस, सीन ज़बर सा, मीम कड़ा ज़बर मा, मीरासुस समा, वाव कड़ा ज़बर वा, ता ज़ेर ती, मीरासुस समावाति, अज़ीज़ुन ज़ु इंतिक़ाम, आइन ज़बर आ, ज़ा या ज़ेर ज़ी, अज़ी, ज़ादो पेश ज़ुन, अज़ीज़ुन, ज़ाल नून पेश ज़ुन, अज़ीज़ुन ज़ुन, ताज़ेरती क़ाफ अलिफ ज़बर क़ा, अज़ीज़ुन ज़ुन्तिक़ा, मीम दो ज़ेर मिन, अज़ीज़ुन ज़ुन्तिक़ामिन, अज़ीज़ुन ज़ुन्तिक़ाम, इज़िज़्ज़ालिमून, हमजा ज़ेर ए, ज़ाल ज़ा ज़ेर ज़िज़, इज़िज़, ज़ा कड़ा ज़बर ज़ा, इज़िज़्ज़ा, लाम ज़ेर ली, मीमो पेश मु, इज़िज़्ज़ालिमू, नून ज़बर न, इज़िज़्ज़ालिमून, मुतطهرين, मीम पेश मुता ज़बर ता, मुता, ता ज़बर ता ज़ेर ही, मुतطهि, राया ज़ेर री, नून ज़बर न, मुतطهرين, मबसूततान, मीम बा ज़बर मब, सीन वाव पेश सू, मबसू, ता ज़बर ता, मबसूता, ता कड़ा ज़बर ता, नून ज़ेर नी, مبسوطتان, نجزي الظالمين, نون جيم زبر نج، زا زير زظ، نجزي، ظا كلا زبر ظا، لام زير لي، نجزي الظالي، ميم يا زير مي نون زبرنا، نجزي الظالمين، نجزي الظالمين. أوعظت، همدا زبر أ، واو زبر و، أو، عين ظا زبر عظ، أوعظ، تا زبر تا، أوعظت، أفضتم، همدا زبر أ، فاضاد زبر فض، أفض، تميم بيشتم، أفضتم، فمن اضطر، فا زبر فا، ميم زبر ما، فما، نون ضاد زير نض، فما نض، طرا بيش طر زبر را، فمن اضطر، يعض الظالم، يا زبر يا، عين ضاد زبر عض، يعض، ضاد ظا بيش ظل، يعض، ظا ألف زبر ظا، لام زين لي ميم بيش مو، يعض الظالم. أنقض ظهرك، همزة نون زبر أن، قاف زبر قا، أنقى، ضاد زبر ضا، أنقض، ظاها زبر ظه، أنقض ظه، را زبر را كاف زبر كا، أنقض ظهرك، أنقض ظهرك. तंबीह, जब मुशद्दद हर्फ पर वक़्फ़ किया जाए तो तशदीद की अदायगी का खास ख्याल रखा जाए, खुसूसन जबकि रा मुशद्दद, नून मुशद्दद और या मुशद्दद पर वक़्फ़ किया जाए। अज़ल्ल, हमज़ा ज़बर अ, ज़ल लाम ज़बर ज़ल, अज़ल लाम ज़बर ला, अज़ल्ल, फ़तल्लुन, फा ज़बर फा, ता लाम ज़बर तल, फ़तल, लाम दो पेश लुन, फ़तल्लुन, عدو، عين زبر ع، دال واو بيش دو، عدو، واو دو بيش ون،
عدو مستمر ميم سين پیش مست زبرتا مست ميم را زمر را دو زر مستمر والمعتر وولان زبر وال ميم عين پیش مع والمع ترى زبر تر زبر والمعتر مفر من زبر ما ترى زبر فر مفر را پیش رو مفر أيديهن همزة يا زبر أي دال زير دي أيدي يا زبر يا هانون پیش هنون زبرنا أيديهن عليهن عين زبر ع لام يا زبر لي علي هانون زير هنون زبرنا عليهن عليهن صواف صاد زبر صا ووفا زبر واف فا زبر فا صواف يصلون على النبي يا بيشيو صاد لام زبر صل يصل لام وبيشلو نون زبرنا يصلون عين زبر ع لام نون زبر لن علن نون زبرنا با يا زير بي على النبي يا زيري يصلون على النبي قاعدہ نمبر 1 اگر گول تا پر وقف کیا جائے تو اسے ہا سے بدل کر ساکن کر دیتے ہیں. نمبر 2 اگر دو زبر پر وقف کیا جائے تو اسے ایک الف کے برابر کھینچ کر پڑھتے ہیں. نمبر 3 اگر کسی ایسے لفظ پر وقف کیا جائے جس کے آخر میں کوئی حرکت زبر زیر پیش یا دو زیر یا دو پیش کی تنوین ہو تو آخری حرف کو ساکن کر دیتے ہیں. نخل خاویہ نون خا زبر نخ لام دو زیر لن نخل خالی زبر خا و زیر وی نخل خاوی یا زبر یا تا دو زیر تن نخل خاویة نخل خاوية نارا حامية نون ألف زبرنا را دو زبرا نارا حالف زبر حا ميم زير مي نارا حامي يا زبر يا تا دو زبرتا نارا حامية نارا حامية كتب قيمة كاف بيشكو تا بيشتو كتب بادو بيش بن كتب قاف يا زبر قيا زيري كتب قي من زبر ما تادو بيشتن كتب قيمة كتب قيمة وجنات ألفافا واو زبر و جيم نون زبر جن وجن نون كلا زبرنا وجنة تادو زيت وجنات همزة لا زبر ال فأل زبر فا ألفا فادو زبر فن وجنات ألفافا وجنات ألفافا هدى ها پیش هو دال دو زبر دن هدى وقف هدى نساء نون زيني سين ألف زبر سا نساء همزة دو زبر أن نساء وقف نساء أعطيناك الكوثر همزة عين زبر أعطى يا زبر طي أعطي نون كلا زبرنا أعطينا كاف لام زبر كل كاف زبر كو أعطيناك الكو تا زبر ثارا زبر را أعطيناك الكوثر وقف أعطيناك الكوثر ليلة القدر
لام یا زبر لئی لام زبر لا لیلا لام پیش تل لیلة قاف دال زبر قد را زیر ری ليلة القدر وقف ليلة القدر قل هو الله أحد قاف لام پیش قل ها پیش هو قل هو واو لام زبر واللام کڑا زبر لا قل هو الله ها پیش هو قل هو الله همزة زبر أحا زبر حا أحا دال دو پیش دن أحد وقف قل هو الله أحد الله الصمد همزة لام زبر اللام کڑا زبر لا الله ها صاد پیش هو الله صاد زبر صا ميم زبر ما الله الصمد دال پیش دو الله الصمد وقف الله الصمد ميم مسد ميم ميم زير ميم ميم زبر ما ميم ما سين زبر سا دال دو زير دين ميم مسد وقف ميم مسد بدم كذب بدم كذب بازير بدال زبر دا بدا ميم دو زير من بدم كاف زبر كذال زير ذي بدم كذي بادو زير بن بدم كذب وقف بدم كذب قاعدہ نمبر 1 اگر کسی لفظ کے آخری حرف پر کڑی حرکت کڑا زبر کڑی زیر الٹا پیش ہو تو وقف کی صورت میں کوئی تبدیلی نہیں آتی. نمبر 2 البتہ اگر ہا پر کڑی حرکت ہو تو اسے ساکن کر دیتے ہیں. والضحى وضاد زبر والضاد پیش وضو وضو حا کڑا زبر حا والضحى وقف والضحى والليل إذا سجى ولام زبر واللام يا زبر لي واللي لام زيلي والليل همزة زير إذا لالف زبر زا والليل إذا سين زبر سا جيم كلا زبر جا والليل إذا سجى وقف والليل إذا سجى يحيي يا حافش يح يا كريزيري وقف يحيي تجلى تا زبرتا جيم لام زبر جل تجل لام كلا زبر لا تجلى كتابه يا زيكي تا كلا زبرتا كتا با زبر با كتابة ها التا پیش هو كتابه رسله را پیش رو سین پیش تو رسو لام زیلی ها کڑی زیر ہی رسله. قاعدہ اگر حرف مدہ یا ساکن حروف پر وقف کیا جائے تو کوئی تبدیلی نہیں ہوتی. انزلنا همزہ نون زبر ان زلام زبر زل انزل نون الف زبرنا انزلنا قالوا قاف الف زبر قا لام وبيشلو قالوا ايتوني همزة يا زير اي تا وبيشتو ايتو نون يا زيرني ايتوني فانصب فانون زبر فن صاد با زبر صب فانصب فرغب فارا زبر فر غين با زبر غب وقف فرغب لم يلد لام ميم زبر لم يا زبر يا لم يا لام دال زير لد وقف لم يلد. قاعدہ اگر وقف کی وجہ سے حروف مدہ کڑی حرکات یا حروف لین کے بعد والا حرف ساکن ہو جائے تو حروف مدہ کڑی حرکات
और हर्फ लीन पर मद्दा करते हैं। सलामुन अला इब्राहीम, तीन जबर सा, लाम कड़ा जबर ला, सला, मीम दो पेश मुन, सलामुन, आइन जबर आ, लाम कड़ा जबर ला, सलामुन अला, हमजा बाजिर इब, रा कड़ा जबर रा, इब्रा, हा याजिर ही, मीम जबर मा, إبراهيم. وقف سلام على إبراهيم. غاوون، غيالف زبر غا، وألتا بيشو غاو، نون زبرنا غاوون، غاوون. عينين، عين يا زبر عي، نون يا زبر ني، عيني، نون زيني، عينين. وقف عينين. وآمنهم من خوف، واو زبر و، همزة كلا زبر أ، وأ، ميم زبر ما، وآما، نون زبرنا، ها ميم بيشهم، وآمنهم، ميم نون زير من، خاو زبر خو، وآمنهم من خوف، فادو زير فين، وآمنهم من خوف، وآمنهم من خوف. وإليه متاب، واو زبر وا، همزة زير إي، وإي، لم يزبر لي، هازيره، وإليه، من زوما تالف زبتا، متى، بازير بي، متابي. وقف وإليه متاب. وهم مهتدون، واو زبر و، ها ميم بيش هم، وهم، ميم ها بيش مهتا زبرتا، وهم مهتا، دال واو بيش دو، نون زبرنا، وهم مهتدون. وقف وهم مهتدون. الحمد لله رب العالمين. همزة لام زبر ال، حاميم زبر حم، الحم، دال بيش دو، الحمد، لام لام زي للام كلا زبر لا، الحمد لله، هذه، الحمد لله. رابا زبر رب، لام زير بال، رب عين كلا زبر ع، رب العا، لام زبر لا، رب العالى، ميم يا زير مين زبرنا، رب العالمين. وقف الحمد لله رب العالمين. الحمد لله الذي بنعمته تتم الصالحات. همزة لام زبر ال، حاميم زبر حم، الحم، دال بيش دو، الحمد، لام لام زي للام كلا زبر لا، الحمد لله، ها لام زير هل، الحمد لله، لام زبر لا، زال يا زير بي، الحمد لله الذي، با زير بي، نون عين زير نع، بنع، من زور ما تازيرتي، بنعمتي، هاكري زير هي، بنعمته، تازبرتا تاميم زيتم، تتم، ميم صاد بيش مص، تتم صاد ألف زبر صا، تتم الصا، لام زيلي، ها ألف زبر حا، تتم الصالحة، تابيشتو، تتم الصالحات. الحمد لله الذي بنعمته تتم الصالحات. وقف الحمد لله الذي بنعمته تتم الصالحات.